normal del cuerpo. Seré tu asana mónica de los rumbos sobre los órganos. Achamara guanme, rostar que es sabbat. Jab khayam ki la khala, ehle fubur ko khabrun ke, se uthane ka hukum dega, to malaika ko farmayega, ay Ridwan, mere rostaron se aage chal kar milo, kyunki wo meri khatir duniya mein bhooke the, pyaase the. Ab tum behshat ki khwahishat ke tamam aashan lekar unke paas pahuncho. کیونکہ وہ میرے پاس پہنچو اس کے بعد وہ رضوان زور سے پکاریں گے آئے جنت کے غلامان والدان نور کے بڑے بڑے تھالے لاؤ اس میں دنیا کی ریت کے خطرات بارش کی بوندیں آسمان کے ستاروں اور درختوں کے پتوں کے برابر میوہ جات اور کھانے پینے کی لذیذ اشیاء جمع کر کے روزداروں کے سامنے رکھ دی جائیں گی ان سے کہا جائے گا جتنا جی چاہے اتنا پی جتنا جی چاہے اتنا کھا روزداروں کی جزا ہے جو دنیا میں تم نے رکھے یہ جو میں نے کہا یہ تفسیر روح البیان کی جلد 2 اور صفحہ 108 اور جو میں نے پڑھی کتاب اس کا حوالہ ماہ رمضان کس طرح گزارے اور اس کے مصنف محمد شاکر نے صاحب السلام علیکم